سنگت کي وقت گهڻو ڏيندي تڪليف ۽ پريشانين ۾ به گهڻو ئي گذرندي. ياد رک اي جوان جي اولاد! سنگت کي وقت گهٽ ڏي. پنهنجو پاڻ کي به وقت ڏي. مون کي ڇا ڪرڻو آ؟ مون کي ڇا ٿيڻو آ؟ مون کي ڪاٿي پهچڻو آ؟ اهي سڀ پهچي ويندا ان جاين تي. تون اتي جو اتي رهجي ويندين. ياد رک اي انسان! سنگت کي جيترو گهڻو ٽيم ڏيندين تيتري تڪليف ۽ اذيت ۾ ويندين. پنهنجو پاڻ کي وڃاء نه، پنهنجو پاڻ کي سڃاڻ. نڪر ان سنگت مان، جيڪي توکي فرقن جي ڳالهين تي رتيون پيا ساڙين. گهڻا وري سنگت ۾ اهڙا ڪنا عادتي هوندا اٿو، ڪنا رويا رکندا آهن، جو انسان کي جنهن ڳالهه تي اذيت ملندي آهي اها ڳالهه بار بار دهرائيندا آهن، بار بار انهي ڳالهه کي دهرائيندا آهن. ڇو تنهنجي ڪمزوري انهن وٽ آهي نه ته ان ڳالهه سان توکي وڏي تڪليف ٿي ملي جوان جي اولاد. قيمتي آن قيمتي، پنهنجو پاڻ کي وڃائي ويٺو آن ان جاء تي، پنهنجا قدر پاڻ وڃائي ڇڏيا اٿئي، پنهنجي عزت پاڻ مٽي ۾ وڌي اٿئي. نه ڏيو نه گهڻو وقت، جاتي ٿورو وقت ڏيڻ گهرجي تان اتي اٿڻ جو نالو ئي نه وٺندا آهيو. ان سنگت کي جڏهن تنهنجي ڪمزوري پڪڙجي پئي نه اها ڪهڙي ته هي هن ڳالهه تي گهڻو چڙندو آهي، بار بار اها ئي ڳالهه ڪندئي، بار بار اهي ئي رويا ڏيکاريندئي. ڪجهه وقت ٿورو هيڏي هوڏي به ته ٿي نه ڀيڻا چماٽا. هيڏي هوڏي به ٿي ڪجهه وقت نه. جڏهن توکي ڳالهه سمجهه ۾ نٿي اچي بعد ۾ اذيتي به پاڻ کي ٿا ڏيو، ڊپريسر جو شڪار به پاڻ کي ٿا بڻايو. ڇڏي ڏيو اهي جايون جن ۾ توهان کي تڪليف ٿي ملي. نوان رستا به اختيار ڪر، الله جي دنيا وڏي آ. هنن جا رويا اهي ئي رهندا جيڪي ڏسين ٿو. تون هنن کي چينج نه ڪري سگهندين، تون پنهنجو پاڻ کي چينج ڪر، چينج ڪيئن ڪندين؟ ان جاء تي ئي نه وڃ نه، ان محفل ۾ ئي نه وڃ، جاتي تنهنجو سڪون تباهه آهي. وٺ نوان ڪي رستا. الله رب ذوالجلال والاڪرام سان به ته ڪجهه واسطو رک نه. انسانن جي پهچان جو رستو ڏئي. الله کي ڇڏيندين ته رب توکي ڪاڏهون به رستا ڏيندو. رب ذوالجلال والاڪرام سان محبت ڪر، انسان جي پهچان توکي ملي ويندي. تون پنهنجي گهر جي ڀاتين مان هڪڙو گهر جو ڀاتي ان کي سڃاڻي وئين نه، الله جو شڪر ادا ڪجانء ته يا رب العالمين مون کي انسان کي سڃاڻپ جي ڏات ڏني اٿئي. تون پنهنجي گهر جي ڀاتين کي ئي نٿو سڃاڻي سگهين، تنهنجي گهر ۾ جيڪي توسان 24 ڪلاڪ گڏ آهن. ياد رکو انسانو! لفظ حق ۽ سچ جا اٿئي، جڏهن توکي اهي جهڳائن منهنجا لفظ، جڏهن تنهنجي ڪن تي ۽ دماغ تي ويهن ئي نه. ها؟ بابا ڏسو منهنجي ڳالهه، سنگت ۾ بحث هلندو آهي نه بحث، ان بحث ۾ ٻن ڄڻن جي ايڏي هڪ ۾ دشمني ٿي ويندي آ، هو چوندو آ ته مان پنهنجي بحث ۾ سچو ٿيان، هو چوندو آ مان پنهنجي بحث ۾ سچو ٿيان. بحث جي وقت ۾ توهان کي ڪوڙ به ڳالهائڻو پوندو، بحث جي وقت ۾ توهان کي. معنيٰ اهڙا الفاظ به ڪڍڻا پوندا جن ۾ انسان کي تڪليف ملي. بعد ۾ اتي تنهنجي عزت هاڻي شا وڏي تڪليف ۾ به ايندي ته به عزت نه ڪندئي.